بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. عشر كين ايدنتيتي جاي نوود بي اي نو نقني اي عشر كيلا في الله تناد ممكن تنوود تيجي تحنيس اجنو ليلي سكي سوا كاس مكاش هذا وتكارك سامر من يصير عم بدور كيسان ليلي سكاب براكتيس بدل ما يكون شيء على قصة شقي نسكو دح شيرا بس كان سيف يعمل وصف شغيب ان هرب من قصي سعانينا وحي نوبي لامية ايدي كتير قيت هني لبابي نوبي لامية قيتها some and different identities اما compound and identities فالينا هذا لبضا هو الوقور يقولنا some and different فالنا compound and identity ان سو كيورو وكي دوني هاي كيورا صورتك ان نوحوها single and identity هل فريق بالباكو تشير كان هو اسو قينتا أما كرغوينتا الله بحق لوضو كردون سوغينتا أما كرغوينتا الله بحق لوضو كردون أيال على the sum and difference identities and sum and difference identities أردا دا ما كان ساوي يرد درسي أنقل كستاميشو كم يدون سوطة رايف كرين أحكي دون ساعتين إن أردا قرد مكور فهمو الشقية مكو الشقية فاقية فهمتا أي أردا يوسف عن فهمه ويدون كرد إيراني سان كانت فورمولين كاين سي سام اند ديفرنس ايدنتيتيز كما حكمنا بالكوغ هذا واحد سو قادين لبا انغل اسوغينتودا لبا انغل او ساين اسوغينتو ساين اي بلس بي لما رولي ساين تايم سك بلس ساين تايم سك لور ماي لبا انغل ولا لبا انغل كريدون اسوغي ساين مو حين رولين هذا لبا انغل اسوغي وحرانا انغل كاس ساين كيس all about of the angle can coskis all logay angle can sin kisa e angle can coskis isku dhufan hadan angle can coskis way suudaranaya angle ka coskis ayan ku dhufanayna angle can sin kis dedna hadan sin ka iska soo qaadano cos kana in si ka soo qaadano ma had ku xusuusanaysaa waxaad ku xusuusanaysaa waxa lama san markii hore sc بلاس سي اس بلا سي اس لو بخرا هذه بخرا اس طهر هنا صار ان هذا سي نوي دومين صار هذا سي ذا صور هنا صار اس طهر دومين صار ما كده انت حسوسته واحد انا صار ساين اي كوس بي بلاس كوس اي ساين بي بس بس ان كوس كسم كي سي من هنا كوس ك المحل هذا ساين كعفو سم كي سي من هنا sin ka difference kiisii muu noqonay haddii laba xaglood la kala gooyo oo sin ha soo baxay halkii hore umbay calaamadu bay isbedelaysaa marka waxaan maraynaa waa cs plus waa sc and then plus cs cos a sin b hadaa midkood hayso ka kala wad haysa trigonometry inta proof inta illa inta in domain trigonometry insha Allah xifti kama mar كوي وين الحفيظان هديله له حبيت الربا يعني حبيت الصدحة ساين كيمون هاي سنة كوسكي أيام إيمان هنا مركا نحن لنا كوس إيه من سبي إن كوس إيه بلا سبي كوس كوحنا لنا حلك كوس كسبو كيف فضي هيو لبدون لبدون أنقل كوس كوي ساين كوجا سكسور فاين أو حنا لنا كوس إيه كوس بي كوس إيه كوس بي
minus sin a sin b. Koska sum kiss wa difference. Koska sum kiss wa maxay wa difference. Mara koska sum kiss wa difference ha la socdo. Hadaynu soo qaadano maxaan leedahay koska sum kiss and difference isa. Waxaan leenaa cos a minus b waxaan leeyahay wa cos a cos b. Plus koska difference isa waa plus sin a sin b. Isagu sin q ka fudud yahay oo laba uu israacay. Maxaad sidaa ku xasuusan doontaan SS CC actually CC koska horeeb maxaan leedahay CC SS. Waxaan leenaa cos a cos b plus sin a sin b. Dina CC SS waa cos a cos b iyo sin a sin b. Marna iyagoo minus marna iyagoo plus. Tankii baan u maleynaa insha Allah. Waxaan leenaa tan a plus b is equal to. Isagu waxa weyn angalka tankiisa oo loo geeyay angalkan tankiisa oo laga jaray 1 minus tan a times tan b. Waxaan ka maqan ku xusnaa t plus t difaar bay 1 minus tt yana a b ma kala siirano 1 waxaan leenaa tan a plus tan tan a plus tan b yani waa t plus t difaar bay 1 minus tt ma ka soo saaray shaqo ka tii horan ay umbayda raacin tii dhamma iyo idan raacis and tank am hayna gadi man difference ki tank wa tan a minus b alaabada ma isbedela ka sameeyo sumana was wa tan a minus tan b divided by 1 minus tan a tan b lixda ta xifsadaan shay walba waxba oo afrowa haddii lixda xifsadaan asharada soo socdo si dhab ahaanba insha Allah ugu gudbisa een waliba insha Allah waxaan idin raacin doonaa markay si fiican fahantaan proofing kaan idin raacin doonaa in qiyar ninka boorin bay ku noqonaysaa iyo waqti badan oo ina raacaysaa een insha Allah marka si fiican fahantaan baan gudbisaa soo saleysh baan iska bilaabanaynaa hadaba shay walba waxa loo baahan yahay wixii dhaqaajin lahaa in la helo casharkan maxaa Q ah casharka kiigiisaa la dhisinay waxa soo akhriyaysa wixii loo oran jiray special English waad qiimeeyo u haysaa special English ki waad haysaa maxaa ka mid ah 45 ba ka mid ah oo 30 ba ka mid ah oo 60 ba ka mid ah oo wax ka mid ah quadrant English ki 0 90 degree 180 degree 270 degree 360 degree waxaan idin ku darayaa bal hadda imi kara waxa jira xaglo kale oo kuwan aanki ay tixraac u yihiin oo aan marka special English si aan uga faa'iideysano 45 waxda kubad xagalo tixraac u yahay baa jira de waa noona gal marka hada 45 qol state la gooyo 135 135 waa xagal aan yaa laakiin tixraac u ah 45 baa tixraac ah oo qiimaha 135 yaa laga xisaabtamaya 45 ma laga xisaabtaa adu 45 50 de adna 135 waxa laga xisaabtamaya maxay 45 preference sanad kuun baan marka een waxa saddex markan tagno de 45 xagal u tixraac yahay ba jirta marka 45 boqol iyo siddeed loo geeyay ma soo baxay 225 waa xagal caana maadaama xagal caana tahay 45 ba tixraac waa qiimaheeda waxa laga xisaabtamay 45 waxa afraad in geeyay waxa afraad xagal 45 ay tixraac waa tahay ba jira 45 saddex boqol iyo lixdan ka jar 315 intaas waa aan wad nagu darsan liiskii dhawaan laakiin yaa masuulka intaas oo dhan 45 masuulka tiirdi gaabi maana waxa kubad tag waa 150 ee laba tag cafa waxa saddex tag 180 ka maana da soo toban 100 waxa afraad tag waa 360 markii 360 ay weeyno lixda iyo tixraac iyo waxa laba tag 180 lixda ka gooyay waa 120 waxa saddexaad 180 ka gooyay lixdana waa 240 waxda afraad 366 ka gooyay waa 300 iyo quadrant angles ku tixraac ma lahood iyo waxaan leeyahay quadrant angles xagal cayimana intaana liiska wad ku daraysaa
وحقلعان إن شاء الله. مرحبا قلبك كوبا دوام حين حاجة كينه ورا فروة أرض قوي نسبيشة إنجلس ما خو صاحي في تيو ليه ذا قاعد نسبيشة إنجلس كوي نسبيعة مهي لأن قلبك الله روح عند ريفيرنس أنجلكي وين مهي اسمه ريفيرنس أنجلكي وين مهي إن قلبك أفراد وين مهي كوادر ديسك أرض يقو وين واحد هي نسبيشة إنجلس كده قيمة يو وين عفت سينه وعيم هكذا هذين صاروا إنه أول واحدة كذا وضع براس استوينتيس واحدة لبعض سين كوبا براس هذا ضرب تب بقول إيو شن يصدر واحدة لبعض بكون شلا سين كوبا براس لكن لو ذكر ما يسبن قلنا تي سي واحدة صدق حدنا تين كوبا براسة واحدة فرادنا كوس كوبا براس هذا أنت هاي صار عشرة وسبعين عشان كده نسيف يعني بوصعنا يعني إن شاء الله وحبيت رأيت هذا الشبيه ضيع إن شاء الله ونسكت شرين أنا سألني أهو رأي قارن هذا والله سألني كهو رأي إكسام بفيفتي فولدين بينوها إكسام بفيفتي لان قارن إكسام بفيفتي إيفالويت هاي إيرا سين فيفتي سين 15 حال أرنية سيل أرنية سين 15 واحد لوك اللي تبين يا مدام عندك ما سام and difference لابا أنجل يسجين لابا أنجلو أنا يسجين تود أما كله جين تود 15 لابا أنجلو أنا يسجين تود أما كله جين تود لابا أنجلو أنا 15 هاي نصين بعصورك لكن ما هي نصين هي لابا أنجلو أنا كله جوي مركا 45 فتاة كله جوي إنه 45 هذين كقولينه 45 هذين كقولينه صدّم 50 بينه صباحي وعلى بحر الله عان هذين 60 45 كقولينه 50 بينه صباحي لبده هذين لبده بكرة شعلة درس قادم سيما صبينه صباحي لكن هذا سكيل على سامو تصارع هذور يقولي هي هاي شنيا صدّم ما الله بعدين كقولينه يا شنيا صدّم عان معها ترى لبده عان ما هذا دوني لبده عن دلني عان لقدام بشر ده حتى هل كامر كي نمرنا إنه كان أي بين كقولنا كان بي بين كقولنا قاعدة ذي نوافقي أي من سبي سين أي من سبي وحي نوافق قاعدة ذي إني أهي سين أي من سبي الحين اللي مرت سين أي من سبي وال S وسين A cos B minus cos A سين B ملك استوى A ثالث 45 دب ملك استوى B ثالث 30 دب ده نحن كنا صوب حيا سين أي ده ممكن بدلنا 45 بي ده ممكن واحد كذا عفن ساين ها 45 ممكن بدلنا بي ده ممكن بدلنا 30 هي ساين أي هالك أي ده طالع ممكن بدلنا 45 لقاعدة سوينا وافق صار دهنا هالك نوع ممكن بدلنا 30 cos 30 minus cos أي ده ممكن بدلنا 45 ساين 30 هذا الاستاذ كان يوصل بحوام حي حقلها هو إن الله هي قيمة يروي وصين 45 ميا إن الله لكن راديكال 2 ديفار بيتو كوس 30 ميا إن الله لكن راديكال 3 ديفار بيتو ماينس والله إسكو صور دفع and كوس 45 ميا ليه هي راديكال 2 ديفار بيتو صين 45 and صين 30 ميا إن الله ليه هي ولا فطوري إن الله ليه هي هذا حين الله صباح هي راديكال 2 تامس راديكال 2 وام هي راديكال 6 سوي 2 times 2 was 4 minus radical 2 times 1 was radical 2 2 times 2 was 4 was just like that how do you use it? How do you use it? How do you use it? 4 Allah is an irrational number and unlike Sardis so it's going to take care of you so do you use it? Radical 6 minus radical 2 that will get such a good that is the first thing that we have to use it cos 195 cos 195 waxaan u baahanahay in sax xaglood baa loo kala ومن 95 بينه صباحا هذا انا نراهم ان بقول يكون
شنو هي فرتن لوكي وانا في فيلا صباح صباح هذا انه صوت نو قار كلو كلوينا انه صباحي لو كلدودون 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 استعمال كرنا لكن سو جواب انه صباحي اما كينا هذا انه قاعده نو صار اها كوس في انه قاعده فول في نو وانا في فيلا كلي جبينا 45 بلاس 150 اوه حسوسناتان 45 وعا 150 وعا أو 50 تحرعوها تريد بتحرعوها تريد بأن كلها حساب طبعاً قيمة إن شاء الله كلي واحد كل ساعة طبعاً واحد وكتير أو استودنتس تيك كالكولس هذا هو محي نو وافقي A أنا كهروك بدل كدرنا B كبدل آخر كوس A بلاس كوس B قاعدة سي نو وافقسين كوس A بلاس كوس B قاعدة سي نو وافقسين توس قاعدة نو سوقا واحد هذا كوس A بلاس كوس بي سيبوت يعني كوس اي بلاس بي كوس اي بلاس بي وحين نقول لي كوس اي سي سي اس اس بلاس سي سي اس اس كوس اي بلاس كوس بي حصوصنا كوس كا سنكي سوا ماينس ومحان لها و ساين اي ساين بي فا ساين ماينس ساين بي ميل كستو اي تاو 45 فاو لب ميل كستو بي تاونا هل يمكنك ان تكون 150 لان cos a يمكنك ان تكون 45 بلس b يمكنك ان تكون 150 cos a يمكنك ان تكون 45 بس هو cos 45 cos b ويمكنك ان تكون cos b يمكنك ان تكون cos 150 cos 150 minus sin a يمكنك ان تكون 45 sin 45 sin b sin 150 sin 150 halka waxaan waxa lagu baahan yahay halka waxaan lagu baahan yahay markaas angalada qiimuhu in la xifdi sanaydee oo special angalaska table kale insha Allah ku noqdo en inta sadu waxay noo leegtaa cos 45 garana waxa weey radical 2 divided by 2 cos 150 horta 150 yati haa تيردي بتحرعوها هذا ما كوستيردي مكون لك كوستيردي وحينو لك هذا كوستيردي فار باي تو انت هاو انو قرامة نصو صور واحدة يلي all students take calculus انقل كان واحدة يو كتيرا هذا ما اينو دورنا نينك قيميسا واحدة لواد بكتيرا واحدة لواد يا بلاس سانكا بلاس كوس قوام حي وماينس ده ماينس يمرقا انت هاو بس كلا ان شاء الله تعالى رامو حرانا يا 1 minus radical 3 divided by 2 انت هو ذي minus فرن الله يهدى مقايم سين 45 قرن يساقنا وهوين radical 2 divided by 2 times سين 150 سين 150 مية تحرعوها سين تيد سين تيد 150 تحرعوها تيد بتحرعوها تحرعوها سين تيد بحون ليجيا 1 divided by 2 وي سين واحد الأرض ما حلو بلاس. ده سين 150 نحن لقي 1 by 2 نحن لقي. لكن أنا هنقول بدرجة هنا 1 over 2 بقى بدرجة. أنت هذا النسكو ده فنان تصارع هان. أنت هذا النسكو ده فنان بين واحد بقى. radical 2 times minus radical 3 و minus radical 6 divided by 2 times 2 ما حلو 4 minus radical 2 times 1 و radical 2 2 times 2 و 4 كان minus 3 then و minus radical 6 minus radical 2 لابد ما وصلين و اسكمل 4 لابد و minus لو بنا واحد صالان دونا واحد و صوبة حيو هذا ما كان مكبر عني إنا قيمين كرنا أنقلالا إنو كل جبين كرنا لابا أنقلو عانا فورمولا حفتية انقلب عن كحفية بحش يلا سوى اسمك الحفظ إن شاء الله إن أنت إنه عشرة كان عشرة كحية إن شاء الله كل مدونه وحويان وإنه هذا سين كتشوجين دونا ده دونه سو عشرة كينا دستعماشو يوتيوب كمحمد كبر عشرة كده دونه سنة راعي عشرة كده بقوس صباحيا هنكا ينرتشين إن شاء الله كيف يدي ستة ومحمد على دونه إن الله السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.